بسم الله الرحمن الرحيم. كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما. وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة. إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين. وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم. إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون. قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم. ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم. هذا نزلهم يوم الدين. نحن خلقناكم فلولا تصدقون. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون. ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون. أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون. لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون. إنا لمغرمون بل نحن محرومون. أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون. لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون. أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون. نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين. فسبح باسم ربك العظيم. فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم. إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون. जैसे एहतियात से रखे हुए मोती ये बदला है उनके नेक आमाल का। वहाँ न बेहुदा बात सुनेंगे और न गुनाह की बात फोहश। बस उनका कलाम सलाम ही सलाम होगा। और दाहिने हाथ वाले वाह, दाहिने हाथ वालों का क्या कहना है। बेकांटे की बेरियों और लदे गुथे हुए केलों और लंबी लंबी छांव और झरने के पानी और अलगारों मेवों में होंगे जो न कभी खत्म होंगे और न उनकी कोई रोक टोक। और ऊंचे ऊंचे नर्म गभों के फरिश्तों में मजे करते होंगे। उनको वो हूरें मिलेंगी जिनको हमने नित नया पैदा किया है। तो हमने उन्हें कुंवारियां प्यारी प्यारी हमजोलियां बनाया। ये सब सामान दाहिने हाथ में नामे अमाल लेने वालों के वास्ते है। उनमें बहुत से तो अगले लोगों में से और बहुत से पिछले लोगों में से। और बाएं हाथ में नामे अमाल लेने वाले अफसोस, बाएं हाथ वाले क्या मुसीबत में हैं। दोज़ख की लौ और खोलते हुए पानी और काले सियाह धुएं के साए में होंगे जो न ठंडा है और न खुश आयंद। ये लोग इससे पहले दुनिया में खूब ऐश उड़ा चुके थे और बड़े गुनाह शिर्क पर अड़े रहते थे और कहा करते थे कि भला जब हम मर जाएंगे और सड़ गल कर मिट्टी और हड्डियां ही हड्डियां रह जाएंगे तो क्या हमें या हमारे अगले बाप दादाओं को फिर उठना है। ऐ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुम कह दो कि अगले और पिछले सब के सब रोज़े मुअय्यन की मियाद पर ज़रूर इकट्ठे किए जाएंगे।
پھر تم کو بے شک اے گمراہوں جھٹلانے والوں یقیناً جہنم میں تھوہڑ کے درختوں میں سے کھانا ہوگا، تو تم لوگوں کو اسی سے اپنا پیٹ بھرنا ہوگا، پھر اس کے اوپر کھولتا ہوا پانی پینا ہوگا، اور پیو گے بھی تو پیاسے اونٹ کا سا ڈگڈگا کے پینا۔ قیامت کے دن یہی ان کی مہمانی ہوگی۔ تم لوگوں کو پہلی بار بھی ہم ہی نے پیدا کیا ہے، پھر تم لوگ دوبارہ کی کیوں نہیں تصدیق کرتے؟ تو جس نطفے کو تم عورتوں کے رحم میں ڈالتے ہو، کیا تم نے دیکھ بھال لیا ہے؟ کیا تم اس سے آدمی بناتے ہو یا ہم بناتے ہیں؟ ہم نے تم لوگوں میں موت کو مقرر کر دیا ہے، اور ہم اس سے عاجز نہیں ہیں کہ تمہارے ایسے اور لوگ بدل ڈالیں اور تم لوگوں کو اس صورت میں پیدا کریں جسے تم مطلق نہیں جانتے۔ اور تم نے پہلی پیدائش تو سمجھ ہی لی ہے کہ ہم نے کی، پھر تم غور کیوں نہیں کرتے؟ بھلا دیکھو تو کہ جو کچھ تم لوگ بوتے ہو، کیا تم لوگ اسے اگاتے ہو یا ہم اگاتے ہیں؟ اگر ہم چاہتے تو اسے چور چور کر دیتے، تو تم باتیں ہی بناتے رہ جاتے کہ ہائے ہم تو مفت تاوان میں پھنسے، نہیں ہم تو بدنصیب ہیں ہی۔ تو کیا تم نے پانی بھر بھی نظر ڈالی جو دن رات پیتے ہو؟ کیا اس کو بادل سے تم نے برسایا ہے یا ہم برساتے ہیں؟ اگر ہم چاہیں تو اسے کھاری بنا دیں، تو تم لوگ شکر کیوں نہیں کرتے؟ تو کیا تم نے آگ پر بھی غور کیا جسے تم لوگ لکڑی سے نکالتے ہو؟ کیا اس کے درخت کو تم نے پیدا کیا یا ہم پیدا کرتے ہیں؟ ہم نے آگ کو جہنم کی یاد دہانی مسافروں کے نفع کے واسطے پیدا کیا۔ تو اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، تم اپنے بزرگ پروردگار کی تسبیح کرو، تو میں تاروں کے منازل کی قسم کھاتا ہوں، اور اگر تم سمجھو تو یہ بڑی قسم ہے کہ بے شک یہ بڑے رتبے کا قرآن ہے جو کتاب لوح محفوظ میں لکھا ہوا ہے، اس کو بس وہی لوگ چھوتے ہیں جو پاک ہیں۔ سبیل قرآن، ہدایت کا راستہ۔